በአማርኛ ሃይማኖት ሳይለዩ ቋንቋ ሳይለያያቸው በአንድነት ተከበሩ። ፈሰሰ ደማቸው እኛን ኤርትራዊ ለማድረግ እንደ ሻማ ገለጡ። ራሳቸውን አጥፍተው የዘላለም ብርሃን ሰጡ። በትግርኛ ሃይማኖትን ቋንቋን ከይፈልዮም ሓቢሮም ተከቢሮም ፈሲሱ ደሞም ንዓና ኤርትራውያን ክገብሩና ከም ሻማ መኺኾም ንሳቶም ተፊዮም ናይ ዘለኣለም ብርሃን ኒቦ። በአረብኛ لم يفرقهم دين ولا لغة، دفنوا معا وسلت دماؤهم زكية. دابك الشموع لنكون نحن ريترين، انطفأوا هم ومنحونا نورا أبديا. بتقري دين ولا ساني فرقوم هبو راقل تكبرو فقرا دموم رقلهنا يرتراو ينكن كون كم شمامهو هتم تفو وقلنا نايزل ألم برهبو. بساهو دين بعدو تاكليك ماكلا براهي إيش لكن تيبلو إنا ليونا بيه نانو إرتراو يانكتو كم شمبريونا ونون سينتونا ننتي زلا عالم برهان بهنا بابلينا دين ديا بوانكوا ديا كفلك خونا لو لقاو قرره لو ديقنا أنا ارتراو ياننكم كم شمبك لخونا يندي شخونا ديا زلا عالم برهان ينسخو. بعفار تنينغاك أنكالا كما سارينا إتروسي تاخبور بنابلو توكمي ننو إرتراو يانكتو شامالا كاليونا وصون بنا ننتي زل عالم